الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. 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 بسم الله الرحمن الرحيم.
بسم الله الرحمن الرحيم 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 اللهم يا محول الأحوال حول حالي إلى أحسن الأحوال بحولك وقوتك يا عزيز يا متعال وصلى الله على سيدنا محمد وآله وصحبه وسلم اللهم يا محول الأحوال حول حالي إلى أحسن الأحوال بحولك وقوتك يا عزيز يا متعال وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم يا محول الأحوال حول حالي إلى أحسن الأحوال بحولك وقوتك يا عزيز يا متعال وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم
اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم بسم الله الرحمن الرحيم لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين
لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله
ilaha illa anta subhanaka inni kuntu minal zalimin. La ilaha illa anta subhanaka inni kuntu minal zalimin. La ilaha illa anta subhanaka inni kuntu minal zalimin. La ilaha illa anta subhanaka inni kuntu minal zalimin. La ilaha illa anta subhanaka inni kuntu minal zalimin. La ilaha illa anta subhanaka inni kuntu minal zalimin. La ilaha illa anta subhanaka inni kuntu minal zalimin. La ilaha illa anta subhanaka inni kuntu minal zalimin. La ilaha illa anta subhanaka inni kuntu minal zalimin. La ilaha illa anta subhanaka inni kuntu minal zalimin. La ilaha illa anta subhanaka inni kuntu minal zalimin. La ilaha illa anta subhanaka inni kuntu minal zalimin. La ilaha illa anta subhanaka inni kuntu minal zalimin. La ilaha illa anta subhanaka inni kuntu minal zalimin. La ilaha illa anta subhanaka inni kuntu minal zalimin. La ilaha illa anta subhanaka inni kuntu minal zalimin. La ilaha illa anta subhanaka inni kuntu minal zalimin. La ilaha illa anta subhanaka inni kuntu minal zalimin. La ilaha illa anta subhanaka inni kuntu minal zalimin. La ilaha illa anta subhanaka inni kuntu minal zalimin. La ilaha illa anta subhanaka inni kuntu minal zalimin. La ilaha illa anta subhanaka inni kuntu minal zalimin. La ilaha illa anta subhanaka inni kuntu minal zalimin. La ilaha illa anta subhanaka inni kuntu minal zalimin. La ilaha illa anta subhanaka inni kuntu minal zalimin. La ilaha illa anta subhanaka inni kuntu minal zalimin. La ilaha illa anta subhanaka inni kuntu minal zalimin. La ilaha illa anta subhanaka inni kuntu minal zalimin. La ilaha illa anta subhanaka inni kuntu minal zalimin. La ilaha illa anta subhanaka inni kuntu minal zalimin. പ്രിയമുള്ള മുഅ്മിനീങ്ങളെ, സഹോദരങ്ങളെ, സഹോദരിമാരെ, ഉമ്മമാരെ, ഉപ്പമാരെ, അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഈ മജ്ലിസ് നമ്മിൽ നിന്ന് സ്വീകരിക്കട്ടെ. ദുനിയാവിലും ആഖിറത്തിലും ഉപകരിക്കുന്ന അമലായി അള്ളാഹു സ്വീകരിക്കട്ടെ. അള്ളാഹു ഈ മജ്ലിസിന്റെ ഹക്ക് ജാഹ് ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ എല്ലാ ഹലാലായ മുറാദുകളും സഫലീകരിച്ച് നൽകട്ടെ. നമ്മുടെ മനസ്സിനലട്ടുന്ന ഏതൊക്കെ പ്രശ്നങ്ങളാണോ എല്ലാത്തിനും നാഥൻ പരിഹാരം നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. മുഅ്മിനീങ്ങളെ, ദുആ ചെയ്യുകയാണ്. ഒത്തിരി ആളുകൾ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തിട്ടുണ്ട്, കമന്റിലൂടെയും അല്ലാതെയും. ഒരുപാട് ആളുകൾ രോഗങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്. ശരീരത്തിന്റെ വേദന മാറാൻ, മക്കൾക്ക് രോഗം, മാതാപിതാക്കൾക്ക് രോഗം, ഭർത്താവിന് രോഗം, ഭാര്യയ്ക്ക് രോഗം, അങ്ങനെ രോഗം ശിഫയാകാൻ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരുണ്ട്. അല്ലാഹു എല്ലാവർക്കും ശിഫ നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. അതുപോലെ കടങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്ന ആളുകൾ, ഒത്തിരി ആളുകൾ പൈസ കടം കൊടുത്തിട്ട് കിട്ടാതെ പ്രയാസപ്പെടുന്നവർ, അതുപോലെ മക്കളുടെ വിദ്യാഭ്യാസത്തിൽ ഉന്നതി ലഭിക്കാൻ, ഉന്നത വിജയം ലഭിക്കാൻ, പരീക്ഷയിൽ ഉന്നത വിജയം ലഭിക്കാൻ, വിവാഹപ്രായമെത്തിയവർക്ക് അനുയോജ്യരായ ഇണകളെ ലഭിക്കാൻ, വീടില്ലാത്ത ആളുകൾ, മക്കളില്ലാത്ത ആളുകൾ, അങ്ങനെ ഒട്ടനവധി ആളുകൾ പലവിധ മുറാദുകളൊക്കെ മുൻനിർത്തി ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തിട്ടുണ്ട്. പരിശുദ്ധമായ ഈ മജ്ലിസിന്റെ ഹക്ക് ജാഹ് ബറക്കത്ത് കൊണ്ട് അള്ളാഹു നമ്മുടെ എല്ലാ ഹലാലായ മുറാദുകളും സഫലീകരിച്ച് നൽകട്ടെ. അള്ളാഹു നമ്മുടെ മനസ്സിനലട്ടുന്ന എല്ലാ പ്രശ്നങ്ങൾക്കും പരിഹാരം നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ ഹംദൻ യുവാഫി നിഅമഹു വയുകാഫി മസീദാ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم أوصل مثل ثواب ما قرأناه هذه هدية واصلا ورحمة نازلا وبركة شاملة منا إلى حضرة روح نبينا وشفيعنا محمد صلى الله عليه وسلم، ثم إلى حضرات من ماتوا منا ومن أقربائنا خاصة ومن أموات المسلمين عامة، إنك على كل شيء قدير. سيما إلى حضرة من نبيناهم يا رب العالمين.
اللهم زد لهم شرفا على شرفهم وفضلا على فضلهم وعزا على عزهم وكرامة على كراماتهم يا رب العالمين اللهم اجعل قبورنا وقبورهم روضة من رياض الجنة ولا تجعل اللهم قبورنا وقبورهم حفرة من حفر النيران اللهم حصل جميع مرادنا وبلغ مقاصدنا ودفع بلياتنا وقل حوائجنا واشفنا واشف من أوصانا بالدعاء بأي مرض كان يا شافي المرضى اللهم اغفر لنا وارحمنا ولوالدينا رب ارحمهما كما ربونا صغارا അള്ളാഹുവേ പടച്ചവനെ ഞങ്ങളെ ഖബൂലാക്കണേ അള്ളാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ അദ്കാറുകൾ സ്വലവാത്തുകൾ ഇസ്തിഗ്ഫാറുകൾ ദിക്റുകൾ സ്വീകരിക്കണേ പടച്ചവനെ ഞങ്ങൾ ചെയ്ത എല്ലാവിധ ദോഷങ്ങളും വിട്ടുപുറത്തു മാപ്പാക്കി തരണേ അള്ളാഹുവേ നിന്നിൽ നിന്നുള്ള കാമിലായ മഗ്ഫിറത്തും മർഹമത്തും നൽകണേ അള്ളാഹുവേ മരിക്കുന്നതിന് മുൻപ് നസൂഹായ തൗബ ചെയ്ത് മടങ്ങാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ മരിക്കുന്ന സമയത്ത് ഈമാനോടുകൂടി പരിശുദ്ധമായ കലിമത്തു തൗഹീദ് ഉച്ചരിച്ച് പുഞ്ചിരിച്ച് മരിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹുവേ നിന്റെ വിധി വിലക്കുകൾ പരിപൂർണമായി അനുസരിച്ച് ജീവിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹുവേ പടച്ചവനെ ഞങ്ങളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയവർക്ക് പുറത്തു മാപ്പാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹുവേ ഞങ്ങളാക്കി മാറ്റിയ മാതാപിതാക്കൾ ബന്ധുമിത്രാദികള് മശായിഖന്മാര് ഉസ്താദന്മാര് പല ആളുകളും ആറടി മണ്ണിലാണ് റബ്ബേ അവരുടെ ബർസഖി ജീവിതം സന്തോഷത്തിലാക്കണേ ഞങ്ങൾ ചൊല്ലിയതിന്റെ പറഞ്ഞതിന്റെ മിസ്ല് സവാബ് അവരുടെ ഹദറത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണേ ഖബർ വിശാലമാക്കി കൊടുക്കണേ സ്വർഗത്തിൽ നിന്നുള്ള കവാടങ്ങൾ അവരുടെ ഖബറിലേക്ക് തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹുവേ അവരെയും ഞങ്ങളെയും നിന്റെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഒരുമിച്ച് കൂട്ടണേ പടച്ചവന് ഒരുപാട് ആളുകൾ ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തിട്ടുണ്ട് റബ്ബേ എല്ലാവരെയും കബൂലാക്കണേ ഞങ്ങളോട് ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തവരുടെ ഹലാലായ മുറാദുകൾ സഫലീകരിച്ച് നൽകണേ പ്രയാസങ്ങൾ മാറ്റിക്കൊടുക്കണേ മനസ്സിനെ അലട്ടുന്ന എല്ലാവിധ പ്രശ്നങ്ങൾക്കും പരിഹാരം കൊടുക്കണേ അതിനീ മജ്ലിസ് സബബാക്കണേ അല്ലാഹുവേ രോഗികൾക്ക് കാമിലായ ആജിലായ ശിഫാ നൽകണേ പലവിധ മാരകമായ അസുഖങ്ങളെ കൊണ്ട് ബുദ്ധിമുട്ടുന്നവർ ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തിട്ടുണ്ട് മക്കൾക്ക് സുഖമില്ലാ ദുആ ചെയ്യണേ എന്ന് പറഞ്ഞവരുണ്ട് മാതാപിതാക്കൾക്ക് സുഖമില്ലാ ദുആ ചെയ്യണേ എന്ന് പറഞ്ഞവരുണ്ട് ഭാര്യക്ക് ഭർത്താവിന് സുഖമില്ലാ ദുആ ചെയ്യണേ എന്ന് പറഞ്ഞവരുണ്ട് റബ്ബേ എല്ലാവർക്കും ശിഫാ നൽകണേ അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ അദ്കാറിന്റെ ഹക്ക് ജാഹു ബറക്കത്ത് കൊണ്ട് റബ്ബേ നീ കാമിലായ ശിഫാ നൽകണേ ആജിലായ ശിഫാ നൽകണേ ശരീരത്തിന്റെ പ്രയാസങ്ങൾ ബുദ്ധിമുട്ടുകൾ മാറ്റിക്കൊടുക്കണേ വേദനകൾ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹുവേ വീടില്ലാത്തവർക്ക് അനുയോജ്യമായ ഭവനം നൽകണേ സന്തോഷകരമായ ഒരു ഭവനം നൽകണേ കടബാധ്യതയുള്ളവർക്ക് റബ്ബേ വീട്ടാനുള്ള മാർഗങ്ങൾ അടുപ്പിച്ച് നൽകണേ അല്ലാഹുവേ കടം കൊടുത്തിട്ട് കിട്ടാനുള്ളവർക്ക് റബ്ബേ എത്രയും പെട്ടെന്ന് അവരുടെ കയ്യിലേക്ക് ആ സമ്പത്ത് എത്തിച്ചു കൊടുക്കണേ സ്വർണം കൊടുത്തിട്ട് കിട്ടാനുള്ളവരുണ്ട് റബ്ബേ ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തിട്ടുണ്ട് അല്ലാഹുവേ ഈ മജ്ലിസിന്റെ ഹക്ക് ജാഉ ബറക്കത്ത് കൊണ്ട് അവരുടെ സമ്പത്ത് കയ്യിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹുവേ മക്കളില്ലാത്തവർക്ക് സ്വാലിഹീങ്ങളായ കൺകുളിർമയുള്ള സന്താനങ്ങളെ നൽകണേ അല്ലാഹുവേ അവരുടെ മനസ്സിന്റെ വിഷമങ്ങൾ മാറ്റിക്കൊടുക്കണേ നിരാശ മാറ്റിക്കൊടുക്കണേ പടച്ചവനെ ഞങ്ങളുടെ മക്കളെ സ്വാലിഹീങ്ങളാക്കി തരണേ അല്ലാഹുവേ
ദുനിയാവിലും ആഖിറത്തിലും ഉപകരിക്കുന്ന മക്കളാക്കി തരണേ അല്ലാ. എല്ലാവിധ ദുനിയവിയായ ഫിത്നകളെ തൊട്ടും ഞങ്ങളുടെ മക്കളെ കാക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ അവരുടെ പഠനത്തിൽ ഉന്നത വിജയം നൽകണേ അല്ലാ. അവർ അഭിമുഖീകരിക്കുന്ന പരീക്ഷകളിൽ ഉന്നത വിജയം നൽകണേ അല്ലാ. വിവാഹ പ്രായമെത്തിയവർക്ക് റബ്ബേ അനുയോജ്യരായ സ്വാലിഹീങ്ങളായ ഇണകളെ നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ ഞങ്ങളെ കബൂലാക്കണേ അല്ലാ. ഞങ്ങളോട് ഏത് മുറാദ് മുൻനിർത്തിയാണോ ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തത് ആ മുറാദുകൾ സഫലീകരിച്ച് നൽകണേ അല്ലാ. പ്രയാസങ്ങൾ ബുദ്ധിമുട്ടുകൾ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ ഞങ്ങളുടെ ദുആ കബൂലാക്കണേ അല്ലാ. റബ്ബനാ തഖബ്ബൽ മിന്നാ ഇന്നക അന്തസ് സമീഉൽ അലീം വതുബ് അലൈനാ ഇന്നക അന്തത് തവ്വാബുർ റഹീം. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ ബിഹഖി സ്വല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം സ്വല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ മുഹമ്മദ് യാ റബ്ബി സ്വല്ലി അലൈഹി വസല്ലം.